السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والسلام على عباده الذين اصطفى. أما بعد، تمام قسم التعريف الله تعالى سبحانه لا شريك له يستعريفا المستهر حمد سنة اور ہر کنی قسم شکر سباس تش وقت خطر یہ میں اس پانے فضل پانے احسان پانے کارم سے نویز میں درود و سلام اسم پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالیٰ سے اخری پیغمبر دہن اخری رسول چھے اللہ تعالیٰ قلین احمد جس پانے رحمت سے پانے مغفرت سے الہ العالمین اشی زہر بار کرن سن جہی حاجت کا روا سن بیمار کا شفا ان گھر اندر بیمار دی من شفا ان ہسپتال اندر بیمار دی من شفا سن والدین کر مغفرت ایمن زل شت من تو وسیعت و سلامت سن اس کرز اس کر نقود جہی حاجت کا روا اجد علم زان تاکر عمل کرن اور تم پہ تمک دنیا و آخرت اندر سمل حاصل کر توفیق پروردگار سیرت نبی اندر زانو بوزو بوزناو یہ سنس میزان حسنات اندر آمین یا رب العالمین. سیرت نبی یہ عظیم سلسل جس ہفتہ وار یہ درج جوہری تو سیری چھو وللہ الحمد مرکز جمعیت اہل حدیث حلقے بیمنا سری نگر کی طرف یہ جو میں دہلی دیس حلقے بیمنا سری نگر کی طرف مرکزی جامع اہل حدیث ہاؤسی کالنی بیمنا سندر اور آز چور جون زساف تو چوو بروے سے بوموار نماز مغرب پچی مجلس سیدنس منعقد سپدن یہ منز ایسے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے زندگی مبارکس اندر دہیم نبوی اس اخرس پر پیش آمد اہم ترین تا آخ انتہائی سبق آموز واقع بوزد بوزنا ہوشا سابقہ درسس مزبوز ہے کہ دہ نبوی اس ابتدا سے اندر دہ نبوی اس جیلی تا نبی کریم صلی اللہ علیہ وسلم امگاٹی مز نیبر درائی ان پر گئی کہ ریت شریف آس پاس تو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ججباب ابو طالب تیمتی درائی امبریاں تیمتی گزرے اور پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے وزیر و مشیر گرواج سیدہ خدیج کبرا رضی اللہ تعالی عنہ و عرضاها سوچ درائی امبریاں سوچ گزرے پیغمبر کریم اس جکاب خوش کن کہ سید خدیج کبرا سس خاتونوں میں گوڑیش ایمان انن واجن عظیم خالی مگر یہ کہت رس گامنا کہ یہ ججباب انہوں ازاد نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حمایت کر سو حکم اخر اس پر کلمہ لا الہ الا اللہ اس پر نیم دنیا دیر چونکہ مکہ مکرمہ سندر ابو طالب اس نے زندگی من اس میں مشرکین مکہ تو جرت کرن پیغمبر صلی اللہ علیہ وسلم خلاف کی نیس حکرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم انتے پڑھن تنگ کے مگر امسان ابو طالب گزریو اب بول بار دیوار جس پیغمبر صلی اللہ علیہ وسلم اس کو قریش درمیان اس دیوار کو بات اور نتیجتا قریش کے بڑھ جرت ہمت نبی کریم صلی اللہ علیہ وسلم خلاف یہ نتی ہوتا ہم ہے کہ اس قید کی دوئیم آخ چیز کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس خدیج کبرا پانون مال پانون سوری کے پیش پیش تھا بھی اور دمی سے بہتری تدبیر کہ پر کہہ رہا سو انتظام مال دمی سے پانین تی مالی خودا کرن مدد تیم تی کہ پر کیا بکار یہ دنوئی سٹھا اہم ترین رکن یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دیکھے گئے اس کو دام دنیا بھی تو قریش اس باشو یہ مکلے وائی مکلے دعوت اسلامی نعوذ باللہ اجسا
اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم پر عام موقع پر یہ محسوس کہ قریش ہسا یہ سمجھن کہ ابو طالب سے مارن سے کدی یہ قرا سے یہ دنیا نیرن سے اسلام کے اسم کمزور نبی رحمت صلی اللہ علیہ وسلم یس اک طاقت اک اخمس انوال کار نبرم یس نبرم آس تھرڈ پارٹی آس اور سمجھ نیمن قریش کے لوکن اے خبردار یہ ایمس کیا آس پاچھو آس دن جواب ساری خود نزدیک یس بستی اس مکہ مکرم آس اور یمن سے سال ہا سال ایک تعلقات اس ولی بری تعلقات اس تم طائف میں طائف اس مکہ مکرمہ اس اندر اس کافی زیادہ لوکن پانا رہے بھی تھے اکبر با رہے پوش اس ناس دیکھ بستی جو سا اکبر با سب امی میں رہے پتے رہے اور رہے پتے ہی صورت رسیے بڑ بار نزدیک بستی آسنے سے بیاک سبب اس ریبتو کی کہ یہ سنسد شاداب بستی یہ دی برش ہے یہ دی باق ہے تو موسم اس مکہ مکرم اکل باری خوش دیوا ریبتن ہم زنی اس کی کہ مکہ مکرم روح اس طائف تامت انن بچن سوزن بچن اسنو دو جانا ہوں گے اور اتھے پہلے طائف کے والے ہیں افراد اس مکہ مکرم اس کا نکاح اور مکہ مکرم کے والے ہیں افراد اس طائف اس کا نکاح کہا انسان زندر نبی کریم صلی اللہ علیہ وسلم کیسے ہی طائف طائف کے روز زبردست اخت مکہ شریف کی سمجھی زندگی کرتے تھے تجارتی زندگی کرتے اور مکہ شریف کے روز والے بہترین اعتقاد اندر طائف کے باغات میں مال ہنس کنس آپ چیز سکتے ہیں بہت ویلت ویلت ہے ایک جائے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہے ہجرت مدینہ پاتا آئے واپس مکہ مکرمہ عمرہ کرنے کے لئے یہ مسلم صلح حدیبیہ کے صورت سندر پاتا واپس آئے پھر تاحت مز یہ ساری کو بیٹ مکہ مکرم ایک سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم کاٹ کرنے گئے تاحت مز وہ آپ عروہ بن مسعود ثقفی اور عروہ بن مسعود ثقفی اس نے مکہ مکرم کو روز روز سوز کہیں جو سوز طائف گو آج حدستان اس طائف اس نے مکہ مکرم اس پانے میں ریلیشنشپ کیے جمعہ اس پانیس فرسلس مز پانیس جنگر مز پانیس امنس مز ہر قسم کے سکر شرس مز دنیا نبی کریم صلی اللہ علیہ وسلم جو سی حق دیتے اس کے میں پورائی شو مز بیٹھوٹ پورائی شو سو سی آہ کریم ترین تعلق تعریف سے پائی کے مرسل جو ہے پورائی شکیہ تعریف شمائے فرسل کے لئے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے حق ہے گیارس بچے بہت چور کانش نیوری میں رشتہ داری پر کی ہمان ترین چی تیس بچے چوئی بستی نیتی جتا نبی کریم صلی اللہ علیہ وسلم وقت آئی دو ہے پان اسیق زید بن حارسہ اور خاموشی پر درائی ماہی شوال سندر ماہی شوال اس دہ نبی اس ماہی شوال انہیں ایک اور رمضان بات دہ شوال دہ نبی اس اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ابتدائی چون اسی زد ٹارگٹ اسی میں نمبر آخ قبیل سقیف اس دیو اسلام اس دعوت اور کوشش کرو کہ قبیل سقیف اس نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جس آت دعوت اس پر لبائی کریم اسلام اس میں داخل نبس اس ٹارگٹ کی یوسف طائف روح چھ قبیل سقیف چھو حوازن چھو وغیرہ جم کرن اخ دباو اخ پرد مکہ مکرم کے قریشن پر باقی من مشرکین مکہن پر در مکہ اخشی طائسی تعلقات تیب چیز طائسی تھی تیب چیز امسی تھی اگر در پانا اطلاع کو کانچیز کو مگر ہیس کو ہوش کے تھے انہیں مس بائی مبارک اس کون رہے چھو شدن امسی تارفی بٹ یہ ون چکان تھوڑا پارک چکان سو شوچہ لیکس گیسن پرزے جن کام زور پاہم
Kogasan söyledim, böyle bamcı manın mene. Kaçtı boş geç. Östaşı geç. Bamcı nasıl söyledim, mazlumu skoğatır ki ya, bamcı yansan gemi skoğatır. Tır bak. Elbiş asan, hırbar aydırmın yemiş takile fanına, en üstü sahili falı. Nebi Kerim sallallahu aleyhi ve sellem'e aklı hissedirdi. Dıhli madem, yüz obu talib oskarın, yüz seyide felide kubra oskarın, iman kılıyor bazen. Kura işe sınıyor, fiilini ki iman kılıyor. Asıl madem os Allah dağlasından. Mekar kura işe olsun sumana. Nebi Kerim sallallahu aleyhi ve sellem'e zavallı sallallahu aleyhi ve sellem'e. Asıl madem şu, Allah dağlasından. Mekar çünkü kura işken sitedir. Vakti doğru çıkan tadbir tut, ihtiyar kavun, yemsiden Kureyş, bende ziyat diyordu imo dokurda barak vali durumunmiş, bahçı. Nebi Kerim sallallahu aleyhi ve sellem, şeval keselerde sanader, or, o da damat ezgemin, dreliyat. Yani, ömüsüne obu talim tabi Kedime Kubrasi'nin iş vermez. İndi barına patlayın. Şaban, Ramazan, Şaval. Yemge treyidi, or kuvvetim, velillahi elhamdü zeyr bin harisa sığır, çok deva, çok gesi. Yemge taif. Mekar yutayım taif fırt, Makke şerif ıslus pöyle ikhati. Ama kayıp mısın ki? Demek istemana kayıp mısın ki? Mesela Muhammed ki. Dah veli ezgi bir davet devam ediyor. Ezgi bir dah dolatır, Luh karahanın aklı mucizatı mohsus ki. Dah veri ezgimi davet ya. Kalı paga o söz beni mutfağa aydık maş gelir. Aydış katı ısmı giyin. Eşe paygını sırrıs morsuz gelen kanti nebri nafara demişler var. Humur ismişen nebri mayı yıkan bora yeslemiş bana ne? Ay şu itibarın namlı ben müşürüze baka ben. Bir çok da ziyaret tasma sarı parça. Nebi benim sorular sana verir suçu oldu ve yerliyim ayet neyliyim bir şey. Kat fıyam. Ama tüm genç, tüm genç. Doğru her sutra o zehre farkı tutuyu iskalimi patalıyım. Nasa tipçi tayin gibi. Peygamberi Kerim ki ertkiz bölüz bağır sardar abdi yâli yılasmış. Ol bir öz bir ağır kimsöz masul. Bir öz bir ağır kimsöz nâ hadîm. Yemez kebire sakî fıksâli kut bölte zuhama kutte aşraf. Yemen Nebi Kerim sallallahu aleyhi ve sellem mut İslam'ı icdavat. Ve en bir farmağın ki Türkiye'nin bir İslam falavını sende madet. Ve ben sen şu panın kovum İslam falavını icazı diyorum diye kim daha madet kerem belki Türkçeden rakam kutları kerem. İslam üç kubi kırık bayan, din üç kubi kırık bayan sor. Kaşı tabi geyimin sil kuftu şimdi. Muhtelif doğan anda. Ve Allah palır bir nebi kerim sallallahu aleyhi ve selleme. Örsen daha doğan taifi sende. İman sardar, ikis ikis tüccatsa, iman samka, iman süt mulakat kerem, or emper iman İslam uskuna davet ya. Mekar içi iman kadrı kalbi usmeti konsept konti. İman suna su, su şerdeli gani. Dubas agar tıpoz peygamber ase, deri geçeti eski jeli zorlar. Özgün çiftliği zikarsın, derbede eseyim ezi. Agar tu poz payıfır zubli ki hizir gez manmışı. Dima on su şiatleri gani. Dumas agar tu poz payıfır asıl tu bir alman ke şerifi zubli. Bu tu yut sen. Çünkü şeyler asli şerifi zubli. Yos kora satiyiz di. Hakaret di. Yos irkar di. Nebi Kerim sallallahu aleyhi ve sellem bu yekin ayın manını ki. Farbu keyif. Kıhı barbaş. Tuhay Mürimun Mie Davut. İslami Davut'a sonuçta zavr besti ki. İşte de bana emur ki. La ikraha fiddi. İslam şu Davut'a dümen diyen bir kubul. İslam peş kubul. Ahmet şu refahidi, dünyevi diye ıhlidi. Samaj sudri, ahlakiyat sudri. Mondu ki, mondu kah barbaş. Peygamberi Kerim şu da kalaf karan kah çiğin. Albatta men gözü ah ciz koy mehrbeni evi rahmetten ben. Yık ah benzer de gözü. Yuvas anut da asmo neymiş. Yumoru tikar da bu. Yeş daba olsun. Bu netiş dra. Yumoru kam umurken rölde avbaş. Bu ne dayıp.
imanda olduğu göre hepsi genç, daif olmaz. Cümlâ-i Nebi Kerim sallallahu aleyhi ve sellem, cümlâ İbkâni Nebi Rahmet sallallahu aleyhi ve sellem, İdris Kâlas Kâni Mubarak edilen zahmet, Ur Zeyd Recep Talan'ın devrül panı cüsüm, Nebi Rahmet sallallahu aleyhi ve sellem'in cüsmü atharız bütün, daha ki yok göğün müeyn yitüseyi Zeyd Recep Talan'ın usul Nebi Rahmet sallallahu aleyhi ve sellem'in iyilik ki, Or aklımız ay Zeyd Recep Talan'ın usul, Kâlas'tık yetken, şanın ayken, Nebi Rahmet'in sallallahu aleyhi ve sellem'in ayken, İddis Kâlas, yut zâdı cismi mübarekimiz kûn bahli oldu. Ki çapal yas lögeç rız, sogay at ratı sitem band, sogay sokubi yaktı. Or yakla kelba ve Nebi Kerim sallallahu aleyhi ve sellem taifi nisiniz, taş bağırız. Adanuk mühele koskuni hadastana narm diyor. Demiş ki nasıl kadar iyi yapalım. Devam bahnes golamas yemezde daştırıldı ahkı mükemmel olsun. İman şu zorunlu ilk kayfer asıl seyri kodana kastı sanki değil, ya Musalman ki asıl seyri nâri diyor. İnsan itibiyet kazandı. Kutsak çıkan Musalman ki zeyri bas. Kutsak çıkan kayfer ders uçarsan narm diyor. Derse kayfer olsun narm diyor. Onun golamas nesin? Ay bir kaf var Nebi Rahmet'e sallallahu aleyhi ve sellem. Evis golamas nesin? Dağılık, alek, selek. Yine neden ki korunu Nebi Kerim'e sallallahu aleyhi ve sellem'e davet kesine bir bagır sarf? Or en bak, mağmum sardır. Nebi Rahmet sallallahu aleyhi ve sellem Mekke şerif bin Allah'ımız. Ben şu anda sulaka ak, sirdice bazı kitabınız, suçu ve yakınız yokunuz ki, suçu tafsiri kitabınız ki, baharın hitfirişte ayı, vakit ciz ayı. Ben çakur kayın olsa bu itfaşın duası, zümrüt vakar. Albatta dua şerhi ahli ilmi olur ki dua nasıl ki bayi masabeyi sebep. Fakat hiç sebep ki ferişte ay Cibril Emin aleyhissalatü vesselam onu bayi masabeyi kurun peyeş dobun agarın da yesi yok. Pahardu ferişte şuna sığır ki paharızı has olkes ah daifas Nebi Rahmet'e fark olsun. Üçte mutluluk halar derdi ki beş ümmet ki Allah Teala kaydedin ki kuştu mızkını sitiyeceğiz. Üç kelime var, la ilahe illallah. Peygamberi İslamsız nubuvat dihiz, peygamberi dihiz davet. İçen de dünyaya lukken katıl kendi kırtır ki, katıl gardı kırtır ki. İçen dünyaya lukken en kırtır ta ki yükümün dünyada sütri, ahirette sütri. Nebi Rahman sallallahu aleyhi ve sellem. Sefer gam kis halde senin, perişinin kis halde senin, vardır mekrişin. İman asa panni ki hayal kaçın kış payı. Kış atı yuvaldı, bana bu şu çiğ, ah yapam. Karım Hakk'a şerif ki onu kendisi, İsa Hüseyin'i ki taklifi sakti verdi. Mager Hakk'a şerif ki onu kendisi, onu batanı çıksın. Ama taifu vali, ama na farmanı, demoriz bari suç bir afrad, hemiz yoksa ayse ahmet, hemiz kursi kursi. Hakk'a şerif aslında o kanun, yoksa ay sahtek et sayın. Yasa hikme vapus edildi. Dostlar ki onu kumak. Dedi ki yeter Kura Eşas'a asıl mı? Dedi ki yedav yet ki hikme yuvar edildi. Ay dostlar zaman esmizdi kanun eğer ki ne bileyim edildi ve biz kesin kefil sistem alıştı. Bir de alıştı Arman biz kefil sistem. Kefil sistem ki abo eğer ki alıştı zemin esmizdi edildi. Ay geçti ki garın kararıştı. Dün kırgız bünyada sıfır ölçü bulmuş. Tançı bugün de Suudi Arabiya satır kefil sistem. Agar da gasan şu da kırgız bünyada sıfır ölçü gasan. Ah kefil asın bazı. Kafalık kalan. Yavanın migran zimdar. Üçün Nebi Kerim sallallahu aleyhi ve sellem vahap olsaydı o kadar nazi yedin etçit ki hi. Yaiz şu sani kanun mutabi ki de dramut lehazar ben hikme yuvar etçit. Ay bu mut'im bin Edi, demleş dalvar bağınız, bir su balet kuf ya dalvar kuf anısı zira, bir panne meçiyen ki, kimse mağsak ne ki, dırağı ki müdet ben, canı ki surdas mı, or demet khane kabas ne, dabak hay, agar kehti ağaç, agar ökü çiğiz, asmanın farzı, suan ne, suan nafı, dabak agar engesifra, galat harikat kayın, demiş ki, sağımını karım, burada az satın koyun.
Und ja, als man welche zu besten ist, sein ist gefallen. Agar ye system to use ye draw so he can walk us in it. Magar ye to the system agar there is no name on Afromaska, Kafalat can there is no name on Afromaska, guarantor I say, so he can say. Those two tough Buddha cattle. Mutri bin Edis of the city, it's a bird barbarian. Yet in Badras was Nabi Kerimo Salah Salah, greedy hustle. Elan Rasulullah Salah Salah, Mutri bin Edis was Mutri. فرموك اگر آز اصر مطعم بین ادیر زندگی بعد که یک سفره دمه این دراوکه زیاده به دراوک سری بودی از یاده این دوت دمه سبیلی که وفاده این بدلک رسول الله صلی اللہ صلی اللہ که این دمه اسلام از کار هماره کرد یه مساعتر نه قیب بری گریم یو خاص صحاب و خاص اشتدار ہوتی دم ساعتر طاقت جو گریت مطعم بن ایدی و پانون عیال ہے تو زہر کام چھے بات اس نے مسیح من شوڑن ہی دھوگ ماس خوف کبیر رشت پاک کو قریش اس دور فکر ایمن سے تحقل اس جنگ کے لئے نبی جدر قریش بیٹ گئی پاک کو رہ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم سائے مکہ شریف با عزم با مقار خانہ کعبہ سے کرک عبادت جس پر ہم انجام اس دور عبادت اور این پت کورت مکرار مکہ مکرم سے آنے سے این پت اس داہ نافی یو زل قیدہ یہ تو اس پہ ایک مرسل واپس آئے شوال اس مز گئی تو دور اخری دوہن اندر زل قیدہ اس مزا ابتدائی دوہن اندر واپس داہ دو پت زیادہ دلیتا ہے این پت اس داہ نافی موسم حج زل ہجہ مشرکین مکہ یا ایت میں کم عرب رس تیمہ اس وقت خانہ کعبہ سواف کہنے تیمہ اس حج کہنے اور تیمہ اس حج اس میں جیسے مینات مزدلفہ دان عرب رس تیمہ جیسے مسلمان کیا ہوئی اشنان الحج جو عرف حج جو عرف آلنا سواف تیمہ اس طالبیہ پڑھا شرکش لبیک اللہم لبیک لبیک لا شریک لکا لبیک ان الحمد و نعمت لکا والملک لا شریک لکا یہ توحید اشتاندی ہے یہ اشتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر کیا اشتاندی ہے لبائک اللہم لبائک لبائک لا شریک لکا لبائک الا شریک تملک ہوا ماما اسحان رب رشیف ریزر تشید کان شریک سوائی چی آخ شریک مگر تو چک تیمیس کے مرلک تو تیمیس یہ تیمیس کے اس آتس میں چو تاکتی چک سی یہ شرک اشتاندی ہے اکر رات رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو وہ ایشنا توحید ایشتا علمی ہے یسنا مرگیت زکر آئی موسم حج اس مطلوب مختلف علاقوں پر نبی کریم صلی اللہ علیہ وسلم ہے کیونکہ دخلی مدہ کی اس مطلوب ہے اس کو ایش اشنا اسلیم ہے وہ مطالب سے مرد سے قدیر یا کبرا سے نیرد سے گہ سچ بہران فارق گہ سچ فارق اور این پر بیرونی طاقت اس کی مقصانی ہوتا ہے اسے جو اس میں مطلوب ہے وائرس قریشن واف بالکل یا اوتا میں کہتا ہے کھوچ سے ہے اس میں کہ نیبر کا مادر وہ کوئی تمہیں واضح ہے نہ اس کا کہنے نیبر کی مادر خاص کر حبشی کے اس مادر کو اس کو واریا تو پوچھا حبشی پہ ڈول کر مائی کا نبی کریم صلی اللہ علیہ وسلم کو زور غنیمت مناسب موسم حج اس میں سب کے مختلف عرب کا مارے نا حج وقت دوست آنکھ میں سمکھیں کہ مختلف عرب کا باندھنا اور امون اس گئے کہ قبیل بنو آمیر ہوس قبیل غسان ہوس قبیل بنو مرہ بنو حنیفہ بنو سلیم یا سلیم بنو عبس بنو نصر بنو سالبہ بنو گندہ کلب بنو حارس بن کا بنو عزرہ قیس بن حتائم والی اکبیل کوئی جہن قبیل عشقی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین ہے دعوت کہ اے لوگوں بچھس اللہ تعالیٰ سو پائی بھائی میں نے جتن پانے قومن یہ تھی اسلام پرچار کرنے کیا کہا قبیل شاہد احمد اس کے پانے سبنی بکرہ اللہ تعالیٰ سے دین و تقلیق کوئی دنیا بھی مقصد کر دی اللہ تعالیٰ سو دین رات نہ ہو مگر یہ قبیل و مسئل چونی ایسا کہا فیلے ہو اے طائفت والے نسم مونے سن گئی اور ایڈوچ بارل بیٹھے پیسے پہ ہو وہ راستہ سویا ہے کہ وہ موت کی
نزدیکس منز زیادہ دور نکین ژور ہتھ کلو میٹر دور چھ بستی مکہ مکرمہ پہ ژور ہتھ کلو میٹر دور مدینہ منورہ سٹھا سر سر شاداب خضور نود علام خضر چکی رسی آ فیضا موسم روت واریا بہترین روز نجا نخلستینی سر سر شاداب علام آب کیرن من علام آت علاقس منز اس یمن پہ آمت یوتھ یمنس منز اس اخ سہ دیوار اخ دن تر اس نا سد ماری سوز دن سمندر طرف یم طرف اس لوگ بسان اور اس گو میں سبا سٹا سر سب شاداب علاقہ باغ باقی اللہ تعالیٰ سز کر تم نافرمانی تم کر آفتاب سز عبادت باقی باقی چیز نار پرستی مختلف شرکیات اللہ تعالیٰ نے تمہیں احسان عذاب سید مارب سن اللہ تعالیٰ نے ون اور یہ ملک سہلا یہ وہ علاقہ تھا اب اس وقت شام وام گھنے سو وقت اور لوگوں لوگ پر سانہ دینی گھن تو یہ بستی کے روز روز کے بعد بسنس لائق یہ ملک آب وار وار یہ ملک بیک پہن یہ ڈبہان یہ ملک آب ہنی ہنی کہ آب کو دن چلی مجھے بستی تری اور یہ خود آب کو موٹ اتنی کہ قبائل کے مختلف علاقہ زبیل اس اس خزر یہ یمنی قبیل سد مار وغیرہ اس یہ علاقہ اندر یمنی کس علاقہ یہ سعودی عربیس من بلم طرف اور شام وغیرہ یہ ہلم طرف ہڈ کے طرف اتک زبائل آئے امے سمندر کی وت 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 یا تو ون دریا بڑ بڑ ڈوم پہ یہ وت مدینہ منورہ اس نا خزرج بڑ لگ اکس علاقس بیس لگ بیس علاقس اس نا خزرج آو یہ رک مدینہ منورہ سمندر اور ایک ساتھ یہ مدینہ منورہ سمندر بسے یہ بسے اتس اکس بہترین حصس پہ اصل حصس پہ گئی محبت دوم طرف آئے دنیک مختلف علاقوں پہ یہودی یہودی قبائل بنو نذیر بنو قینقاع بنو قریظہ یہ یہودی تو ویسے ہے مگر گڑ آمت عرب اس وجہ برو ان شاء اللہ تعالیٰ کہ کس پہ ویسے عرب آئے یہ یہودی قبیل اور یہ تو ویسے ہے اور ان کے مکس پان ہے أرد يهودي كريم بس بنو نذير يا بنو أوسس كريم أرد بس خزرج كريم يمكن ميكس فان إم سامت يوم فان من ميكس دي بنو نذير تو بنو قينقاع يمرلي أوسس بنو قريظة يمرلي خزرج إما يهودي أوس قري بس موسوس قسم كي أوس تخزرج إما جاء دشمن فان من كيس يهودي دشمن مگر یہ پتا کہ اس خزرج یہ دشمن یہ ہکن کن تم اہس ون تر یور نئی آمت دنیا کرنے نتیجن یہ رود اڑ اس اڑ رود خزرج وج اڑ یہ مز اس زیر گھن یہ خزرج سی من خزرج زیر تو گھن اس یہ من کر حمایت کر فیصلہ ہے تک کیا گوت ہے بہت کیا اچھی یہودین ہز بالا دست عربن سے لڑا یہود تمہیں پہ کر فیصلہ لڑے بھی کہ لڑے بھی آس پگہ یہ کر فیصلہ ہے یہ شو میں ہے وہ شو میں نتیجہ وی یم سات کم سات یہودی قبیلس اس گھن حملہ اس یا خزرج غلط یہود یہود دپان ہے خبردار ان قریب اخ رسول ان وول تمس پہ ایمان پہ تارو تھی مدینہ کے مشرقین عرب یہ اس یہ خزرج زن اصلی یمن پہ رن اور یمن بنیا کی اورجن مانا کمن ہند عربن بنیا یہ پہ اورجن گوس مسدر یہ پہ ترام یہ کیا ونان اخ رسول یہ کس مز دمکی
yıkasuna sanarız. Bana kimse yapamaz. Eğer benim bir Resulullah misalı peki. Kasım Esma'nın kalıp bakacağım. Eğer veri zıveri diyerek ya, böyle şey mi zıveri diyerek ki, bana diyerek şeyle safre, ilmeç karayı yoruyor diyeceğim. Ama şeyle de bir can gelsin. Ne gelsin?